بىسمىللاھىررەھمانىررەھىم. شۇرۇتۇل مىراس، مىراس ئېلىشنىڭكى شەرتلىرى. بىرىنچى شەرتى مەۋتۇل مۇۋەررىس. ئۆلۈپ كەتكەن كىشىنىڭ ھەقىقىي ئۆلۈپ كەتكەن بولۇشى، يەنى ئۇ ئۆلۈپ كەتكەن بولۇشى نېمە بىلەن بولسا، ھەقىقەتەن ئۆلۈپ كەتكەن بولسا، يەنى باشقىلار كۆز بىلەن كۆرگەن بولسا ياكى ۋىدېئولىرىنى، مەسىلەن، تارقاتقان بولسا، ئەمدى ھۆكمى ئۆلۈپ كەتكەن بولسا، قازى ئۇ ئادەم ئۆلۈپ كەتكەن دەپ ھۆكۈم چىقىرىپ بەرگەن بولسا ياكى تەقدىرى ئۆلۈپ كەتكەن بولسا. ئەمدى ئىككىنچىسى شۇ مىراسخورنىڭ ھايات بولۇشى، يەنى مېيىت ئۆلۈپ كەتكەن ۋاقتىدا مىراسخور بىر دەقىقە بولسىمۇ ھايات بولسا، مەسىلەن، دادا-بالا ئىككىسى ماشىنىدا تەڭلا قاتناش ۋەقەسىگە ئۇچراپ، دادىسى ئۆلۈپ كەتتى. دادىسى ئۆلۈپ كېتىپ، بىر مىنۇتتىن كېيىن بالىسى ئۆلۈپ كەتكەن بولسا، بۇ چاغدا بالىسى دادىسىغا مىراسخور بولالايدۇ. يەنى دادىسى ئۆلۈپ كەتكەن ۋاقتىدا مىراسخور ھايات بولۇشى كېرەك. ھەقىقىي ھايات بولسا ياكى ئۇنى، مەسىلەن، تەقدىرىي ھايات دەپ پەرەز قىلغان بولساق. ئەمدى ئۈچىنچى، مىراس ئېلىش تەرەپلىرىنى بىلىش، يەنى قايسى تەرەپتىن مىراس ئالىدۇ، بۇنى بىلىشىمىز كېرەك. مەسىلەن، تەقدىرىي دېگىنىمىز، مەسىلەن، قورساقتىكى ھامىلە، مەسىلەن، ئۇ ھايات دەپ پەرەز قىلىنىدۇ، مەسىلەن. بۇ مىراسنىڭ شەرتلىرى. ئەمدى مەۋانىئۇل ئىرس، ئەمدى مىراس ئېلىشنى چەكلەيدىغان ئامىللار، بۇنى چوقۇم بىلىشىمىز كېرەك. بىرىنچى، قۇللۇق. ھازىرغۇ قۇللۇق تۈزۈمى يوق. ئەگەر قۇل بولۇپ قالسىچۇ، مەسىلەن، دادىسى ھۆر، بالىسى قۇل بولۇپ قالغان بولسا، دادىسى ئۆلۈپ كەتكەن چاغدا بالىسى دادىسىدىن مىراس ئالالمايدۇ. ئىككىنچىدىن، ئۆلتۈرۈش. مەسىلەن، بالىسى دادىسىنىڭ تېزراق ئۆلۈپ كېتىشىنى، شۇ ئارقىلىق ئۇنىڭكى پۇل-مال دۇنيالىرىغا ۋارىس بولۇپ، پۇل-مال دۇنيالىرىنى ئېلىشنى، بالدۇرراق ئېلىشنى كۆزلەپ دادىسىنى ئۆلتۈرۈۋەتكەن بولسا، ئۇ چاغدا ئۇ قاتىل بولغانلىقى ئۈچۈن ئۇ مىراس ئېلىش ھوقۇقىدىن مەھرۇم قىلىنىدۇ. فىقھىي قائىدە بار، مەن ئىستەئجەلە بىشەيئىن ئۇقىبە بىھىرمانىھى دەپ، كىمكى بىر نەرسىگە ئالدىراپ كەتسە، مەھرۇم قىلىش بىلەن جازالىنىدۇ. ئۈچىنچىدىن، ئىختىلاپۇ دىنىن. يەنى ئىككىسىنىڭكى دىنى، ۋارىس بىلەن مۇۋەررىسنىڭكى دىنى قارىمۇ قارشى بولسا، بىر-بىرىدىن مىراس ئالالمايدۇ. مەسىلەن، دادىسى مۇسۇلمان، كېيىن بالىسى ئىلمانىي ياكى ناسارى ياكى يەھۇدىي بولاپ قالسا، ياكى ئەر-ئايال، ئېرى مۇسۇلمان، ئايالى ناسارى ياكى يەھۇدىي ئايال بولۇپ قالسا، يەنە ئېرى ئۆلۈپ كەتسە، ئۇنىڭدىن مىراس ئالالمايدۇ. ئەمدى بۇ قاتىللىق قىلىش ھەققىدىمۇ تۆت مەزھەپ ئوتتۇرىسىدا بىراز ئىختىلاپ بار، بەك چوڭ ئىختىلاپ ئەمەس. مەسىلەن، ھەنەفىي مەزھەپتە ئۆلتۈرۈلۈش مىراستىن توسىدۇ، بىراق بۇ ئۆلتۈرۈلۈش قىساسنى تەقەززا قىلىدىغان ئۆلتۈرۈلۈش بولۇپ قالسا، مەسىلەن، قەستەن ئۆلتۈرۈش ياكى خاتا ئۆلتۈرۈپ قويۇش، بىۋاسىتە ئۆلتۈرۈپ قويۇش، خاتالىق سەۋەبىدىن ياكى شۇنىڭغا ئوخشايدىغان، خاتالىققا ئوخشايدىغان سەۋەبتىن ئۆلتۈرۈپ قويۇش دېگەندەك مۇشۇ ئۆلتۈرۈلۈشلەر سەۋەبىدىن بولسا، بۇ چاغدا مىراس ئېلىشتىن چەكلەپ قويىدۇ. ئەمدى مالىكىي مەزھەپتىچۇ دېسە، قەستەن ئۆلتۈرگەن بولسا، ئانىڭدىن كېيىن مىراس ئېلىشتىن چەكلىنىپ قالىدۇ. ئەمما خاتالىق سەۋەبىدىن ئۆلتۈرۈپ قالغان بولسا، مەسىلەن، بىر ئادەم شۇنداق بىر نەرسىنى ئېتىپتى، تاشنى، كۆرمەيلا بىر ئادەم تېگىپ كېتىپ قالدى، شۇڭا ئۇ ئادەم ئۆلۈپ قالدى. بىز بۇنى خاتالىق سەۋەبىدىن ئادەم ئۆلتۈرۈش، خاتا ھالەتتە ئادەم ئۆلتۈرۈش دەپ قارايمىز، دەيمىز. بۇ خىل ئەھۋاللار ئاستىدا مالىكىي مەزھەپتە ئۇ مېيىتتىن مىراس ئالالايدۇ، قەستەن ئۆلتۈرمىگەنلىكى ئۈچۈن. ئەمدى ھەنبەلىي مەزھەپتە مىراستىن چەكلەپ قويىدىغان ئۆلتۈرۈش قىساس ياكى دىيەت ياكى كافارەتنى تەقەززا قىلىدىغان، يەنى قىساس دېگىنىمىز قەستەن ئادەم ئۆلتۈرۈش بولسا قىساس كېلىدۇ. دىيەت ياكى كافارەت، مەسىلەن، خاتا ھالەتتە ئادەم ئۆلتۈرۈپ قويسا، مۇشۇ خىل شەكىلدىكى ئادەم ئۆلتۈرۈشلەر مىراس ئېلىشتىن چەكلەيدۇ ھەنبەلىي مەزھەپتە. ئەمدى شافىئىي مەزھەپتە القتل مانع من الإرث مطلقا، قانداق خىل شەكىلدىكى ئۆلتۈرۈش بولسۇن، مىراس ئېلىشتىن چەكلەيدۇ. مەسىلەن، قەستەن ئادەم ئۆلتۈرسۇن ياكى خاتالەتتە ئادەم ئۆلتۈرسۇن ياكى مەلۇم بىر قاتىللىققا گۇۋاھلىق بېرىپ، يالغان گۇۋاھلىق بېرىپ، شۇنىڭ سەۋەبىدىن گۇۋاھلىق بەرگەن ئادىمى ئۆلتۈرۈلۈپ كەتتى دېگەندەك، ئاشۇنداق سەۋەبچى بولۇپ قالسىمۇ، مىراس ئالالمايدۇ دېگەن گەپ. مۇرتەتنىڭكى مىراس ھەققىدىمۇ جۇمھۇرلار بىلەن ھەنەفىي مەزھەپ ئوتتۇرىسىدا بىراز ئىختىلاپ بار. بۇنى كىتابتىن كۆرۈۋالساڭلار بولىدۇ. ئەمدى مىراسخورلارنىڭكى تۈرلىرى.